محبتن جو ماڳ. گهر ۾ ته کائڻ جي لاء ڪجهه به ناهي. ڀاڄائي، پوء هن ڳالهه تي پريشان ڇو ٿيون؟ ڏيڻ واري ذات ته اها آهي. اسان جو رب اهو ڏيندو. ادا، الله ته ڏيندو، پر اسان کي به ته ٿورا گهڻا هٿ پير هڻڻا پون نه. هو چوندا آهن نه، اٺ آنا اٺ، 12 آنا گيلاڻي. بابا اٺ ڪاهي وڃڻ جي ڪهڙي ضرورت آ. کڻ پير جو ويٺو چونداس بابا هي ڀاڙو وٺ، بگي ڪاهه، وڃي شهر مان سامان وٺي آ. ماڻهو پاڻ ته ڏکن ۾ آهن پر ٻين کي به ڏکن ۾ وجهي ٿا ڇڏن. نه معافي ٿا ڏين نه ڪاوڙ ٿا ڇڏين. هاڻي ٻڌاء ته ڇا ڪجي؟ انهن کي مڃائڻ جو ڪهڙو طريقو ڳولجي؟ سڄو ڳوٺ ويچارن کان ناراض آهي. پوء ويچاري راڻي ڇا ڪري؟ تنهنجو ادا چئي ويو ته دونهين دکائي ڇڏندي ڪر. ڀلي گهر ۾ کائڻ لاء ڪجهه هجي يا نه هجي، دونهين ته دکائي ڇڏي آ. هاڻي دعا ڪر ته تنهنجو ادا ڪجهه داڻا کڻي اچي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.